अस्सलामुअलैकुम दोस्तों सज्जनों मित्रों की हाल है। अरबी आया तो ये साडे पिंड दे लोग मुलाकात करते हैं पुछने भी सदीक अहलन व सहलन या मरहबा या सलाम كيف الحال؟ شو اخبارك؟ جزاك بخير؟ شلون يومك؟ الحمد لله خير ونعمة. شو اسمك؟ بطاس. اهلين. كيف الحال بلال؟ شو اخبارك؟ شلون يومك؟ جزاك بخير؟ كلش تمام. شوف هذا حمامي حبيبي، هذا نمبر 1 كواليتي. هذا شوف هذا مرقة معلوم انت بعد؟ هذا نمبر 1 كواليتي. شوف ما شاء الله نفرات يجي وما شاء الله تبارك الرحمن. حمامي رقم 1 كل نفرات حب. هذا اسم نفر طيب محترم وجدا جميل تمام. هذا شوف كله ما شاء الله نمبر 1 كواليتي. على طول تعال داخل باكستان اسم هذا منطقة بهالدورتة تمام. هذا صغير بس نفرات ما شاء الله جميل غرام تمام كلش ما شاء الله خير. पाकिस्तानियों ਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਹੋ ਕਬੂਤਰਬਾਜ਼ੀ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਵੀ ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਜਿਹੜਾ سعودي अरब ਚ ਬੜਾ ਅੱਛਾ ਕਾਨੂੰਨ ਹੈ। باكستان ما شاء الله كله دخل دنيا نفرات حب اول شيء. ثاني شيء نفرات باكستاني سيدة مرة ما في مني وشيء نمبر 3 اخلاق زين تمام. ما في مني ما في كلام قرقر زيادة او زيادة محترم. بعدين شيء ثاني هذا زيادة نفرات مشهور حمامي اسم هذا حمام يربي تمام. هذا عين هذا اسم عين تمام. ابيض اسود احمر اخضر هذا كله اسم بس نمبر 1 الحمد لله كله ما شاء الله تمام كله خير. ਤੇ ਆ ਕਾਲੇ ਕਬੂਤਰ ਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਅਰਬੀ ਚ هذا حبيبي اسود ਤੇ ਚਿੱਟੇ ਨੂੰ شتا ابيض ਲਾਲ ਸਿਰੇ ਨੂੰ لعال احمر ਜੌਂ ਸਿਰਾ هذا اسود ਕਲਪੂਸ਼ਾ هذا بني ਨੀਲ ਨੂੰ ਮੈਨੂੰ ਕੀ ਆਖਦੇ ਹੋ هذا غام تشنا. ਅੱਛਾ ਜੀ ਜੌਂ ਸਿਰੇ ਨੂੰ جون سيرة هذا بعد يعني بني غامت. ਅੱਛਾ ਜੀ ايوه ਚਿੜੀ ਮਾਰ ਨੂੰ ਕੀ ਜਾਂਦੇ ਹੋ شيري مار ما يمشي حبيبي منك حرام ما يمشي. ਚਿੜੀ ਮਾਰਾਂ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਕਰਦੇ ਹੋ। منك ما في هذا شيري مار قد ਪਾਕਿਸਤਾਨ ਚ ਲੋਕ ਚਿੜੀ ਮਾਰਨ ਜ਼ਿਆਦਾ هذا حبيبي شيري مار داخل باكستان داخل بلاد الامارات ما ਤੇ في. ਚੀਨੀ ਚਿੜੀ ਮਾਰਾਂ ਤੇ ਪਾਬੰਦੀ ਲੱਗਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। بندي زياده حبيبي هذا خربوطي رخ مني نفراد فوق حرمه في بچه في بنت ما يمشي. दोस्तों ये देखिए हमारे गांव के लोग परेशान हो चुके हैं कि किस तरह अरबी बोली जा रही है इन्हें कोई समझ नहीं आ रही। يلا حبيبي مع السلامه. اوكي ठीक थैंक यू शुक्रिया।